Chief engineer P P L Shafqat Ali Bijarani جي فرزند شاهزيب شفقت بجاڻي جو شادي وليمو پروگرام ڪراچي گلشن اقبال جي مشهور بنڪوئيٽ فور سيزن شادي هال ۾ ٿي گذريو، جنهن ۾ سنڌ جي مختلف علائقن مان معززين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. پنهنجي عزيز اقارب کان علاوه بجاڻي خاندان مان سردار زاده مير زرياب علي خان بجاراڻي، مير شاهنواز خان بجاراڻي، مير شاهزين خان بجاراڻي، مير غلام اڪبر خان بجاراڻي، مير امتياز علي خان بجاراڻي، مير تاج محمد خان بجاراڻي، مير عنايت حسين خان بجاراڻي، مير نور احمد خان بجاراڻي ۽ Javed Ahmed Bijarani G M national highways شرڪت ڪئي. دينپور ٺل جو کوسو خاندان مان مير محمد خان کوسو، چيئرمين ضلع ڪائونسل مير طاهر خان کوسو جو فرزند، بزرگ سياسي رهنما اڳوڻو ميمبر قومي اسيمبلي اسد الله ڀٽو، اڳوڻو ميمبر قومي اسيمبلي محمد حسين محنتي، جماعت اسلامي صوبو سنڌ جي امير محترم ڪاشف سعيد شيخ، اڳوڻو صوبائي صلاحڪار غلام محمد بنگلاڻي، مير غضنفر جکراڻي، بابو عبدالقادر خان ٻرڙو، ريلوي پريم يونين جو مرڪزي اڳواڻ خير محمد چنيو، نواب شاهه دوڙ مان سردار نور محمد ڀرڳڙي، عمرڪوٽ مان مير زمان راهمون ۽ اجنير ولي محمد راهمون جو فرزند هالاڻي، نوشهروفيروز مان وڏيرو نظر محمد هاليپوٽو، ڀريا روڊ مان Yasir Khan Jalbani, commissioner income tax Lahore Abdul Wahab Sario Sahib ۽ chief engineer Sui gas Muhammad Khalid Mangsi شرڪت ڪئي. مورو شاهپور جهانيان مان رئيس ديدار حسين بليدي، سيوهڻ مان مير ممتاز حسين بڙدي، ٽي ايم بجاراڻي، سانگهڙ مان پروفيسر اورنگزيب بنگوار، محمد بچل بليدي شرڪت ڪئي. ميرپور ماٿيلي مان سردار عبدالرب خان پتافي جي فرزندن عبدالسميع خان پتافي، اڳوڻو چيف انجنيئر شير محمد کٽياڻ صاحب، ڏهرڪي مان نذير احمد خان لغاري شرڪت ڪئي. حيدرآباد مان S P Sindh police Sagheer Hussain Mugheri Sahib, D S P Waseem Mumtaz Kalwar, retire G M national highways Nazir Ahmed Bhayo شرڪت ڪئي. انجنيئر طارق خان لغاري، ميرپورخاص مان deputy director agriculture Sindh Akbar Khan Brohi, Nawabshah Ghaus Bakhsh Wassan, chief engineer NESPAK Karachi Noor Ahmed Khoso, X E N واپڊا بهاولپور چوڌري طاهر حسين جٽ بهاولپور مان شرڪت ڪئي. ان کان علاوه پي پي ايل جي ڪيترن ئي سينيئر انجنيئرن، چيف انجنيئرن ۽ رٽائر جي ايم فاروق مانيار صاحب شرڪت ڪئي. وليمي واري موقعي تي نهايت شاندار انتظامات ۽ ميزباني جو بندوبست ڪيو ويو هو. ميزبان شفقت علي بجاراڻي سمورن معزز مهمانن جو دل جي گهراين سان شڪريو ادا ڪيو.